دوستو ڪرنٽ اشوز جي حوالي سان جيڪا موجوده سياسي صورتحال آهي ۽ سنڌ جي مٿان هميشه حملا ٿيندا رهيا آهن ۽ هينئر به ٿين پيا. عرض ڪيو اٿم ته اڄ اسان جا قاتل آهن ڪالهوڪا مهمان سمورا. اڄ اسان جا قاتل آهن ڪالهوڪا مهمان سمورا. ڌاريا نيٺ ڀلائي ويٺا ڌرتيء جا احسان سمورا. ۽ پوء دنيا جي مجبور ماڻهن جو درد اسان جو درد آ ليڪن دنيا جي مجبور ماڻهن جو درد اسان جو درد آ ليڪن اهو ضروري ناهي گڏجن هتي اچي انسان سمورا اهو ضروري ناهي گڏجن هتي اچي انسان سمورا.